صاحب اور سید سلطان ششمسی بادشاہ ان دی بلندی درجات واسطے درود پاک پڑھو. اللہم صلی علی محمد. اپنے اپنے گناہوں دے کفارے واسطے ایک صلوات پڑھو. اللہم صلی علی محمد. ایک ایسی صلوات پڑھو مسجد امام رضا شہنشاہ بادشاہ دا حرم پاک یاد آ جائے. اللہم صلی علی اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے ایک صلوات پڑھو. اللہم صلی علی محمد. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. نام امیر المومنین دی مل کے گونجاوے حیدری. تیسرا نعرہ حیدری, چوتھا نعرہ حیدری, پنجواں واجب ہو گیا حیدری. اجازت ہے میں ذکر پاک شروع کراں. نہ عالم فاضل ذاکر ہاں نہیں ذاکر وانگ جلال میڈا. میں ماز ملنگوں حیدر دا نہیں غیر دے وال خیال میڈا. باں پکڑی شبیر میڈی والسین خاتون دلال میڈا. شمس کلندر مرشد ہے جڑ مڑ تو ہے لجپال میڈا. مل کے حیدری. بغض بھاویں مزید رکھ, بغض بھاویں مزید رکھ, کوئی تے سیداں دی دید رکھ. یزید نال جو ایڈا پیارے وت پیو دا ناں وی یزید رکھ. سبحان اللہ. آو بابا جی مل کے حیدری. ایک سنی شاعر ہے بابا جی, اس کتا بڑا سونا لکھیا ہے. وہ آندا صبح کر لے شام کر لے زندگی حیدر دے نام کر لے. نظیر نبی دی ہکو من لے علی نو اپنا امام من لے. سبحان اللہ. مل کے حیدری. درود پاک پڑھو, میں ذکر پاک شروع کراں. نہیں ماشاءاللہ مجمع کافی ہے, مہربانی کرو با جماعت اونچی صلوات پڑھو. اللہم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. آئی ساؤنڈ فٹ ہے. الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام سید الانبیاء والمرسلین. وچ قبر دے آن فرشتیاں نے کیتی فضا نال کلامے. کیڑے دین کتاب دکھائے نہیں دس تیڈا کون امام. سبحان اللہ, کیا روحانیت ہے بابا جی. کیڑے دین کتاب دکھائل ہے دس تیڈا کون امام. بی بی آدی تو سہے کی مام دا پوچھ دے ہو. او سنو میں کنو بہر دے
میں ایک دو تردی کائل نہیں دائی بیٹھی نال را اللہ اکبر بابا فقیر حسین کیا روحانیت ہے مولا دی قسم او نگریاں او وہڑے او گھر آباد ون جتھے بہن بھرا دا ذکر ہوندا مومن وسد رون امام حسین دے عزادار ماتمی وسد امام حسین دا وہڑا وسد جن دی وجہ تو پوری کائنات ذکر ہو رہے ماتمی عزادار ساڈے جے مسکین ممبر دے قابل ہیں ای وجہ صدا دی نبی دے سلطان دا فرمان ہے اپنی ملسن زینت دیو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر دینا لہذا عبادت دا اس مکمل کرن واسطے ایک دو قصیدے تو پہلے بابے فقیر حسین آج رو پہ اس آخیا ہے میری جتنی زندگی ہے تو ذکر حسین آ کے پڑھ دینا تے جتنی محبت نال بابا جی بلاؤ دین میرا دل ہے تو مجلس بھی اتنی محبت ممبر تے او ہستی بیٹھی ہے جنوں ممبر سونا لگتا ہے یہ تو دل بن گیا تو میں مجلس پڑھا کون وجہ آفرینش کائنات ممبر تے او بیٹھا ہے جن دی وجہ تو ممبر نو عزت ملی ہے ممبر عزت دے قابل بنیا ہے کون وجہ آفرینش کائنات موجب خلقت کائنات پاک حسنین دا پاک نانا پاک سیدہ دا پاک بابا ممبر تے بہ کے اللہ دی وحدانیت بیان پہ کر دین اپنی لوگاں نو پہچان پہ دس دین بھرا علی دی شان پہ دس دین صدقے بڑا تو نو لطف سی تو اڈا ماحول روحانی تو ایک کی میں فضائل شروع کیتا ہے خطاب کر رہے ہیں دربار بابا جی مسجد کھچا کھچ بھری ہوئی ہے دربار دے دروازے تے اچانک دیو داخل ہوئے دیو سمجھ دیو یعنی کتاب دیو ہویا دے پنجابی چاک لینے دیو داخل اندی حالت کیڑی ہے ان 30 فٹ کا دے بڑے لمبے لمبے وال ہیں بیلچ نمائن دے دند ہیں ان دے چہرے چو ایک پاسو خون اور پیپ جاری ہے خون اور پیپ جاری ہے ان دے ہاتھ دو میں انج کر کے بدھے ہوئے ہیں جدو دربار دے دروازے تے آیا نا تے اندر اس قدم رکھے لوگاں نے رستہ دیتا ہے کیا عزت تو نہیں ڈر تو بھی اللہ جنہیں کیڑی بلا ہوگی سرکار مسکرا کے آدھے نہیں آمن دے یہ بھی میرے دروازے تے شفا منگن آیا اللہ اکبر اللہ اکبر ہاتھ سے ترڈے آلی آلے آؤں راجیاں بھنگواں دور دراز تو عزادار مکانمی سید کٹھے ہوئے ہو ہاتھ اندے پہلے ہی انج بدھے ہویا درمیان یعنی وسط چاہ کے کھڑا ہو گیا ہاں جی جی میں سرکار دسواں یہ واقعہ سارا دسواں درمیان چاہ کے کھڑا ہو گیا سرکار ہمیں دن دیو نو بھی میں تو جاننا بھی تینوں مرض لگی کی تھوں اے لوگاں نو دسن واسطے زہری دیو نو فرمائیں دن اے دس اے مرض لگی کی تھوئی ہن دیو پہ پیندا ہے او دا کہ سرکار حضرت آدم تو 3000 سال پہلے میں دنیا تے آیا کتنا جی 300 نہیں 3000 سال پہلے حضرت آدم تو پہلے بابا جی میں دنیا تے آیا او دا کہ میرا شوق کیڑا میرا ایک شکار ہا میں چوک وچ کھڑا ہو ویندا کوئی چیز میرے سامنے گزرتی ہے میں کھا ویندا آندہ ایک دن ہی ان دیو بیان کر رہے ہیں سرکار دے سامنے اتنے مجمع دے آندہ ایک دن میں اپنے شکار دے کھلوتا ہے خوبصورت جوان میرے سامنے گزرے ہیں آندہ میں ارادہ کیتا ہے اس نو کھاواں آندہ جی سوچدا پیا اس جوان دا سجا ہاتھ اٹھے اس میرے منہ تے مارے میں منہ دے باہر ڈٹھا صدقے صدقے واہ لاہور والے ہوں واقعی اپر پنجاب دی کیا بات میں منہ دے باہر ڈٹھا آندا 2-3 منٹ تو بعد مینوں ہوش آئیے آندا میں ارادہ کیتا پوچھا ربانی طاقت والا ہاتھ کہندا ہے آندا میرے پوچھن تو پہلے بابا جڑی گل کیتی ہے اس جوان دے وے ہاتھ دے وچ ایک کھجور دا پاترا یعنی کھجی جنوں آندے کھجور دا پاترا اون دے نال اس میرے دوویں ہاتھ چ بدھن تے آپ غائب ہو گیا 3000 سال تو بعد
حضرت آدم دنیا تے آئے میں اللہ دا نبی سمجھ کے دربار وچ حاضری دیتی پکار کیتی اپنی عرضی کیتی اللہ دا نبی اے میرے ہاتھ بھی کھولو آزاد کرو میرا چہرہ بھی ٹھیک ہو جائے حضرت آدم نے اپنی نبوت والا سارا دور لایا نہ ہاتھ آزاد ہوئے نہ چہرہ ٹھیک ہویا حضرت آدم مینوں کول بلا کے آخیا انہیں کیویں کر میرے تو بعد آنا ہے حضرت نوح ان دی منزل اور طاقت علم زیادہ ہے ان دے دربار جاوی ہو سکتا ہے تیرا مسئلہ حل ہو جائے وہ آدھے جی حضرت نوح دنیا تے آئے میں اللہ دا نبی سمجھ کے دربار وچ حاضری دیتی ہے اللہ دا نبی میرے ہاتھ بھی آزاد کرو میرا چہرہ بھی ٹھیک کرو حضرت نوح نے اپنے علم والا سارا زور لایا نہ ہاتھ آزاد ہوئے نہ چہرہ ٹھیک ہویا حضرت نوح مینوں کول بلا کے میرے سر تے شفقت دا ہاتھ رکھ کے اوزاں کہ ایویں کر در بدر دیاں ٹھوکراں نہ کھا کسے دے وس دا روگ نہیں جے بتن اوہ کھلے سی اللہ اکبر اللہ اکبر جے سبحان اللہ آندا وقت بھی میں مریض آ مینوں چین نہ آیا آرام نہ آیا سکون میں اپنے دیواں نوں سدیا جنات قوم نوں سدیا اے یار میرے ہاتھ تک کھولو انہاں بڑی طاقت لائی انہاں کہ ہلدے ہی نہیں یار میرا چہرہ انہاں کہ نہیں ٹھیک ہوندا آئی تھوڑا دروازہ دار و شفا سمجھ کے سرکار میں حاضر ہویا سرکار مینوں شفا دیو حضور مسکرا کے آندن مل ویسی مسکرا کے آندن مل ویسی یا اے گل بھی ہوندی ہے یا دربار دے دروازے تے او داخل ہوئے جنو پہلے آسمان تے عبداللہ دا دن دوسرے آسمان تے بیت الول دا دن تیسرے آسمان تے اسد آ دن چوتھے آسمان تے ناظر آ دن پنجویں آسمان تے ناصر آ دن چھویں آسمان تے ناظر آ دن انجیل وچ ایلیا آ دن زبور وچ ولی آ دن توریت وچ حیسر آ دن ہندی وچ استر آ دن زنجبار وچ طریق آ دن سارے عرب تے راجیاں بھنگواں وچ علی آ دن سبحان اللہ سبحان اللہ پاک علی داخل ہوئے دیو ویک کے کمبیا جملہ ہی ہو بابا جی دیو ویک کے بابا جی بابا فقیر حسین کمبیا سرکار آندن ڈر کیوں گیا ویک کے آندا ای ہوتا جوان آ جے مینو چاٹ ماری ہے تے جے میرے ہاتھ ہوئی بدھن ہن کتاب والا لکھ دے بھی سرکار نے اگاؤں کے ہاتھ نہیں کھولے سرکار مسکرا کے آخیا یا علی جی سردار اس مسکین دے ہاتھ آزاد کرو سرکاروں تے کھلو کے آخیا کھول جاؤ اول الامر نہ مرشد علی کھول گئے او نا کہ جی میرا چہرہ سرکار میں دن اپنا ہاتھ اپنے چہرے تے لا اس لایا او ٹھیک ہو گیا بابا جی دیو ہو کے جملہ بڑا جے اس دور چے گل بڑی کیتی ہے جڑے عزادار ماتمی انہاں واسطے ویکیاں دے سرکار 50,000 سال پہلے تانوں ڈٹھا ایویں جوان ہو پاک علی سردار دے پاس ویک 50,000 جملہ آ گیا جی 50,000 سال پہلے ڈٹھا ایویں جوان ہو اج وچ ڈٹھا ہے اویں جوان ہو سرکار مسکرا کے آندے نا اسی زمانے دی پیدائش نہیں ساڈا نزول ہوندا ہے ساڈا قرآن وانگو نزول ہوندا ہے اسی قرآن دے وارث ہیں اسی جمدے نہیں جمدے او ہیں جڑے گڈے بن جان ساڈا تے ظہور ہوندا ہے ہن قصیدہ سنا دیواں ایک صلوات دا کی پروگرام ہے نے مہربانی کرو اچھی صلوات پڑھو ہاں کیوں نہ ناز مناوا علی دا نوکر
سبحان اللہ سبحان اللہ جنت بن گئی اور کھول جنہ کھل دے کھول دے کیوں کر میں خبراں علی دا نو پر سورات سے پورے بابا جی علی عمران دا جلسہ توڑے نوکر نے دو شیر پڑھے مولا دی قسم ہاتھ مک گئی پورے ملک پاکستان دا اوتھے مجمع پرلی پارٹی دے بندیاں پرلی پارٹی دے لوگاں ایک میٹنگ بلوائی جس میٹنگ دے وچ اکلی دا نوکر بلایا جس دا نام ابو منصور مظفر ابو منصور مظفر میٹنگ تو انوانیو کو جا سارا ڈی اپنے لوگاں نو اپنے مولویوں نو ٹائم دیتا جسی جدو ڈی لہن دے قریب ہو سی علی دے نوکر نو اکسا ممبر تے آ خطاب کر او میٹنگ جڑی گل طے ہوئی آئی علی دا نوکر ممبر تے اکسی مولوی نو اشارہ کر سیں تو اذان چڑے مولوی اذان چڑے سی علی دے نوکر نو اکسا تیرا ٹائم پر باش اس میٹنگ دے دران علی دے سچے ملنگ نے سورج نو کیتا اشارہ اللہ اکبر جڑے زاکری نو جان دے ہو میں کی پڑھ رہا سورج نو کیتا اشارہ انہ ملا نو کیتا اشارہ مولوی ممبر تے آیا او لکھیا اللہ نہیں نہیں بابا جی اکبر کھیجے ہی نہیں او اکھن مولوی مرے اکبر آکھ اکبر آکھ ملا اکبر آکھ او اکھے چوڑیاں مل گئیاں آئیو میرے اللہ چوڑیاں مل گئیاں علی دے نوکر نو جلال ہے مولوی دے پاس لے کے اندر بانگ دے ملا کیوں تیڈا سا سک گیا ہے اس میں علی دا اثر ہے سورج رک گیا ہے لالا ہون موو کر کے مرا سبحان اللہ حیدر حیدر پتہ لگے ذکر حسین ہو رہے ہیں سبحان اللہ توڑی نسل آباد ہو رہا مولا قبول فرماوے بابا فقیر حسین اس میں علی دا اثر ہے سورج رک گیا ہے امام رضا علیہ السلام درود پاک پڑھ لو بابا باکر شاہ جی اس بندے دا میں توڑا کے سلام کر سا بھی تو چھپ دا جرنیل ہے میں ایڈا قیمتی شیر پڑیا تو بچا گیا لگا ہے دربار یمن دے وسط دے لوگ آئے جڑا دربار دے دروازے تے نوکر آ او بھی بڑا ہی تکڑا یعنی ان دی بابا جی تک نہیں پوندی او دا کیا جو خیر تے ہیں میرے سردار دے دروازے تے ہجوم بن کیوں نہ کہ سانو دریا نے لائیے ڈھا دریا نے لائیے ڈھا اچھا تے وقت کی کریے مولا دی بارگاہ چ حاضر ہوئے سرکار نو آکھوئے دریا نو آکھوئے جا چھوڑ دے وے ساڈا فصلی اور جانی نقصان کرے دا اے نوکر وے کے آندا اے دے چھوٹے کام واسطے مولا نو تکلیف کیوں دے پچھے رہ گئے ہونا ایڈے چھوٹے کام واسطے وچ بزرگ بھی ہوندے ہیں بھائی محمود اونا کیا نہ نالائے نہ نہرے بھائی جان نہ نالائے نہ نہرے گلے دریا دیو سکھے میں بھی نوکر چھوٹا نہیں
جدا کہ نوکر چھوٹا نہیں انہاں کہ تو ہے کیا تو کر کیا سکنا ہے پاک رضا دا نوکر نہ لوگاں نے پاس وے کے اندا کیا ہویا جو شہر دا رخ سنی اے پانی حق مہر حسین دی مادا اے سبحان اللہ سبحان اللہ مولا قبول فرماوے سبحان اللہ ایک قصیدہ ہور سنا دے بھی تے سلوات دا کی موڑ ہے بابر آن دے بابر فقیر حسین دے پڑھ دے پڑھ دے کیڑا جی چلو سنا دینے بابر فقیر حسین دی فرمائش بانی دے بھی مننی چاہی دی ایویں نا تائیں پھر جاٹنو ساڑی بھی مننی تے ایک سلوات دا کی موڑ ہے نہیں میں جتنا زور لائے سلوات دا سور گھٹا کے ذکر حسین کراون دی یا اللہ توفیق دے ذکر حسین کراون دے یہ تو میں کوئی اور نما پڑھوا توفیق دے ذکر حسین کراون دے یا اللہ توفیق دے ذکر حسین کراون دے یا اللہ توفیق دے ذکر حسین کراون دے یا اللہ توفیق دے ذکر حسین کراون سبحان اللہ پورا پیڈال ہون بولے سبحان اللہ مولا قبول فرماوے دوبارہ پڑھ دینا مجلس نا آغاز کرے سا گھر گھر علم لواون دی اللہ توفیق دے سبحان اللہ سبحان اللہ بابا جی کیا رنگ بن گیا گھر گھر علم لواون دی اللہ توفیق دے اپنے شیر تے ہاتھ موک کے جڑے سید بیٹھے تائی کرے بابا باکر جو حیدر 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 عبادت شامل ہو جاؤ سبحان اللہ سبحان اللہ حسین دی اماں تو وسط رکھ کسے کمینے دا محتاج نہ ہوئے او نگریاں او ویڑے او گھر آباد ہون جتے بہن بھرا دا ذکر ہوندا ایک سلوات پڑھو مرحوم بٹی صاحب دی بلندی درجات نہیں مہربانی کرو اونچی سلوات پڑھو اللہم
نہیں سارے بندے اونچی صلوات نہیں پڑھی اللہم بابا جی آدی آئی حسین
ਮਸਜਿਦਾਂ ਦੇ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ ਆਵਾਜ਼ਾਂ ਦਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਮੇਰੇ ਮਾਨ ਮੁੱਕ ਗਏ ਰਾਜੀਆਂ ਭੰਗ ਵਾਲਿਆਂ ਨੇ ਮਾਨ ਤੋਂ ਅੰਦਰ ਭਿਰਾਵਾਂ ਦੇ ਨਾਲ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਨੌ ਭਿਰਾ ਤੇ ਕਰਬਲਾ ਕੁਸ ਗਏ ਅੱਜ ਤੁਹਾਨੂੰ ਦੋ ਨਵੇਂ ਬਾਬਾ ਦਰਬਾਰ ਤੇ ਵੈਣ ਸੁਣਾਵਾਂ ਅਸਗਰ ਕੂੰ ਕੀਤਾ ਦੋ ਜਾਤੇ ਤੱਕ ਜਿਹੜੇ ਉਦਾਰ ਸਮਝ ਗਏ ਸਦਕੇ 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 ਓ ਮੈਂ ਬਿਨ ਹਥਿਆਰ ਦੇ ਅਸਗਰ ਕੂੰ ਕੀਤਾ ਦੋ ਜਾਤੇ ਸਦਕੇ ਜਿਹੜੇ ਸਤਰ ਸੁਣ ਵਾਸਤੇ ਉਦਾਰ ਆਇਓ ਨੌਕਰ ਆ ਸ਼ਬੀਰ ਦਾ ਪੁੱਤਰ ਸਦਕੇ ਸਦਕੇ ਜਿੱਥੇ ਮੇਰੀ ਨਜ਼ਰ ਹੈ ਮਕਾਨ ਹੋਵੇ ਸੀ ਸਦਕੇ ਓ ਮੈਨੂੰ ਅੱਜ ਵੀ ਵੇਖ ਕੇ ਰੋ ਪਾਉਂਦਾ ਤੇ ਸ਼ਬੀਰ ਦਾ ਪੁੱਤਰ ਭਾਈ ਮਹਿਮੂਦ ਹੱਦ ਮੁੱਕ ਜਾਣੀ ਜਿੱਥੇ ਮੇਰੀ ਨਜ਼ਰ ਹੈ ਲੱਗਾ ਦਰਬਾਰ ਮਕਤੂਲ ਦੀਆਂ ਨੂੰਹਾਂ ਮਕਤੂਲ ਦੀਆਂ ਧੀਆਂ ਚੁੱਪ ਕਰਕੇ ਡੇਂਦੀਆਂ ਪਈਆਂ ਕਾਤਲ ਨਾਮ ਤੂੰ ਰੁਸਦੇ ਪਾਏ ਸ਼ਿਮਰ ਮਲਾਉਣ ਆਇਆ ਅੱਲਾ ਲਾਨਤ ਬੇਸ਼ੁਮਾਰ ਕਰੇ ਲਾਨਤ ਕੀਤੀ ਕਰੋ ਸਹਿਣ ਰਾਜ਼ੀ ਹੁੰਦੀ ਮੈਂ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਆ ਕਹਿੰਦਾ ਕੁੱਤਾ ਮੈਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਢੇਰ ਇਨਾਮ ਦੇ ਮੈਂ ਦੀਨ ਦਾ ਕਾਬਾ ਠਾਇਆ ਉਹ ਕੁੱਤਾ ਜਿਹੜਾ ਕਾਤਲ ਆਉਂਦਾ ਹੈ ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਢੇਰ ਇਨਾਮ ਦੇ ਮੈਂ ਦੀਨ ਦਾ ਕਾਬਾ ਠਾਇਆ ਇਹ ਤਡਸਾ ਜ਼ੁਲਮ ਕਿਹੜਾ ਕੀਤੇ ਇਹ ਮਲਾਉਣ ਵੇਖਿਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨੋ ਜਾਂ ਧੀ ਰੱਖਦਾ ਹੈ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਵੇਖਿਆ ਨਾ ਕੁੱਤਾ ਇਨਾਮ ਜੋ ਖਿਣਨਾ ਹੈ ਦੱਸ ਤਾਂ ਸਹੀ ਕੀਤਾ ਕਿਹੜਾ ਇਹ ਮਲਾਉਣ ਵੇਖਿਆ ਨਾ ਮੈਡੇ ਜ਼ੁਲਮ ਦਾ ਕਰਜ਼ ਲਹਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਅੱਛਾ ਥੋੜੇ ਜ਼ਾਲਮ ਲਿਖ ਦੇ ਸ਼ਾਹੀ ਉਹ ਤੇਰੇ ਕੋਲ ਕਾਤਲ ਨਾਕਾਮ ਥੇ ਅਤੇ ਕਹਿ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਜੁਰਤ ਵੀ ਖਾਈਏ ਇਨਾਮ ਜੋ ਲੈਣੇ ਜਿਹੜੇ ਜ਼ਦਾਰ ਬੈਠੇ ਹੋ ਸਦਕੇ ਸਦਕੇ ਕਰਬਲਾ ਬਣ ਗਈ ਬਾਬਾ ਨੌਕਰ ਬਾਬਾ ਓ ਮੈਂ ਕੰਡ ਚਾ ਕੀਤੀ ਓ ਵੇਲੇ ਧੀ ਤਹ ਤੁਲਹਨਾ ਸਦਕੇ ਜਿਹੜੇ ਵਹਿਣ ਵਾਸਤੇ ਮੈਂ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਹੈ ਰਾਜੀਆਂ ਲਿਆ ਨੌਕਰ ਬਾਬਾ ਓ ਮੈਂ ਕੰਡ ਚਾ ਕੀਤੀ ਓ ਵੇਲੇ ਧੀ ਤਹ ਤੁਲਹਨਾ ਕੇ ਅਗਲੇ ਵਹਿਣ ਤੇ ਮਜਲਿਸ ਮੁੱਕ ਵੈਸੀ ਇੱਕ ਹੋਰ ਮਲਾਉਣ ਆਇਆ ਸ਼ਿਮਰ ਨੂੰ ਵੀ ਧੱਕਾ ਦਿੱਤਾ ਜਿਹੜੇ ਸੈਯਦ ਬੈਠੇ ਹੋ ਬਾਬਾ ਜੀ ਲਫ਼ਜ਼ ਜਿਹੜਾ ਔਖਾ ਹੈ ਮੈਂ ਗੁਜ਼ਰਵੰਜਾ ਸ਼ਾਇਰ ਨੇ ਬੰਦ ਲਿਖਿਆ ਸੈਯਦ ਬਿਲ ਖਸੂਸ ਮਾਫ਼ੀ ਦੇਵੇ ਵਹਿਣ ਬੜਾ ਔਖਾ ਹੈ ਇੱਕ ਹੋਰ ਕਾਤਲ ਆਇਆ ਸ਼ਿਮਰ ਨੂੰ ਧੱਕਾ ਦਿੱਤਾ ਹੈ ਹਸੀਨ ਨੂੰ ਹੁਰਮਲ ਨੂੰ ਸ਼ਿਮਰ ਨੂੰ ਧੱਕਾ ਦੇ ਕੇ ਕੰਢ ਕਰਕੇ ਟੁਰ ਪਏ ਭਾਈ ਮਾਮੂਰ ਯਜ਼ੀਦ ਵੇਖਿਆ ਦਾ ਕੁੱਤਾ ਇਨਾਮ ਜੋ ਖਿਣਨਾ ਹੀ ਤੈਨੂੰ ਆਪਣੇ ਜ਼ੁਲਮ ਤੇ ਏਡਾ ਮਾਣ ਹੈ ਵੀ ਸਾਰੇ ਕਾਤਲਾਂ ਨੂੰ ਧੱਕਾ ਦੇ ਕੇ ਕੰਢ ਕਰਕੇ ਟੁਰ ਪਿਆ ਆਂਦਾ ਕੁੱਤਾ ਅਗਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸਾਰਾ ਜ਼ੁਲਮ ਦੱਸਾਂ ਕਿਆ ਮੈਨੂੰ ਇਹਨਾਂ ਸਾਰੇ ਕਾਤਲਾਂ ਤੋਂ ਇਨਾਮ ਵੱਧ ਦਿਸੇ ਹਾਂ ਕੁੱਤਾ ਦੱਸ ਤੇ ਸਹੀ ਜ਼ੁਲਮ ਕਿਹੜਾ ਕੀਤੇ ਇਹ ਮਲਾਉਣ ਵੇਖਿਆ ਦਾ ਹਾਸੀ ਸ਼ਿਮਰ ਤੇ ਹੁਰਮਲ ਨੇ ਉਹ ਕੀਤਾ ਜ਼ੁਲਮ ਮੇਰੇ ਤੂੰ ਵੱਧ ਨਹੀਂ ਇਹ ਕੁੱਤਾ ਦਾ ਮੈਂ ਚਾਬਕ ਮਾਰ ਆਲੀਆ ਕੂ ਜਿੰਦਾ ਪਿਓ ਵੀ ਵੇਖ
اے تے کربلا بن گئے میں پہلے معافی مانگی سیدا نوکراں نوکراں اے کٹاں دے میں چابک ماریا لیا کوں جندا پیو وی ویکھیا کربلا بن گئے بابو فقیر حسین نوکراں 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 محبت ویکھ اگلا وین پڑھی جاواں زندگی دا پتہ نہیں نوکر بابا او میں چابک ماریاں حالیاں کو جندا پیو وی ویکھیا صدکے صدکے ایک ہور ملاونا اے سارے قاتلاں نوں تھکا دے کے ٹردا ٹردا یزید دے سامنے آیا ہے گٹھڑی رکھی ویکھیاں دا کتا اکبر دا قاتل آیا ہے اس گٹھڑی نہیں وکھائی عباس دا قاتل آیا ہے اس گٹھڑی نہیں وکھائی قاسم دا قاتل آیا ہے اس گٹھڑی نہیں وکھائی عباس دا قاتل آیا گٹھڑی نہیں وکھائی او ملعون اس گٹھڑی چ کیا ہے کیا ظلم کیتا ہے کیا ظلم دا سامان ہے ویکھیاں دا کتا جتنے بھی قاتل آئیں انہاں تو میں ود ظلم کیتا ہے آندا دس تے صحیح ہے گٹھڑی چ کیا ہے اے کتا ویکھیاں دا شبیر دے سر تو قیمت ہے وہ جڑی گٹھڑی کھول وکھائیے اے کتا دا اند وچ ہے چادر زینب دی میں نے زینا او میں اون دی چادر لائیے جڑی غازی دی شین آئی آدی آئی عباس میں شام ٹری ونیا اللہ اللہ